وقت موجود آهيون ايشيا جي سڀ کان وڏي ۾ وڏي جانورن جي مال پوڙي جتي قرباني لاء جانورن جو اچڻ جو سلسلو جاري آهي هن وقت تائين هڪ لک کان وڌيڪ جانور اچي چڪا آهن اچو ته واپارين ۽ خريدارن سان ڳالهه ٻولهه ڪيون ته هنن جو ڇا چوڻ آهي. اسان راجنپور کان آيا آهيون ماشاءالله بلڪل وڪري به صحيح ٿئي ٿو بلڪل اسان کي ٻيو ڪو شڪايت ڪا به ناهي الحمدلله الله جو شڪر آ. نه نه تڪليف وغيره ڪا به ناهي ڪو به تڪليف ناهي انتظاميا بلڪل ٽائيم تي پاڻي ڏي ٿو ٽائيم تي اچي ٿو ٻيو ڪو تڪليف ناهي اسان کي صحيح آ الحمدلله بلڪل صحيح آ ڪو به شڪايت ناهي صحيح آ رات جو به اچن ٿا ڏينهن جو به اچن ٿا صحيح آ الحمدلله ماشاءالله پهريون کان بهتر آ. کي الحمدلله بلڪل سهوليات صحيح ملن ٿا جيڪو پاڻي آ پاڻي به صحيح ملي ٿو ٽائيم تي باقي جيڪو 4200 روپيا اهو جيڪو انٽري تي وٺدا آهن هڪ جانور جي مٿون ماشاءالله باقي صحيح آ ٻيو جيڪو. ٻيو اسان کي تڪليف ڪجهه به ڪونه آهي انتظاميا اسان کي پاڻي به ٽائيم تي ڏي ٿو ٻه ڳالهه اها مهانگائي آهي پويون به اسان کي مال مهانگو ملي ٿو خرچ به آهن ڪرايا به آهن خرچ به آهن اسان کي مهانگا پئي ٿو مال ته واپاري اهو ريٽ جيڪو آهي نٿو ڏي روزي آهي ٿورو آهي جيڪو اسان جو محنت آهي جيڪو اسان جو حق آهي اهو پورا نٿو ملي هونئن آهي ٿورو گهڻو روزي ملي ٿو باقي جيڪو اسان جو حق آهي پورو اهو نٿو ملي باقي اهو ڳالهه آهي باقي انتظاميا اسان کي هر شيء ڏئي ٿو پاڻي به ڏئي ٿو ٽائيم سان ڪجهه تڪليف ناهي اسان کي. ها ها معنيٰ ست اٺ جانور کپي ويا آهن. ها روزي ٿي ويو گهڻو ٿورو صحيح ڇا ناهي وڏو روزي نه مليو ڪجهه ٿيو آهي جيئن هوندو آهي.